اللہ کریم فرمیندے، بسم اللہ دی برکت آئی۔ یا اللہ، ول کیا ہویا؟ اللہ فرمیندے، وہی تجری بہم فی موج کالجبال۔ اللہ فرمیندے، ول جیویں پہاڑ ڈٹ کے تے ڄم کے کھڑا رہندے، پاݨی پہاڑ کوں جیویں نہیں ہلا سڳدا، ایویں بسم اللہ دی برکت نال ٻیڑا وی پہاڑ آلی کار مضبوط ہو ڳئے، کشتی وی طاقتور ہو ڳئی ہے، ایویں ودی چلدی آئی جیویں پہاڑ کھڑے ہوئن، یعنی پاݨی دیاں موجاں وی کشتی کوں نہیں ہلا سڳیاں۔ یا اللہ، کیوں؟ اللہ آہدے، وقال ارکبوا فیہا بسم اللہ مجریہا ومرساہا۔ اللہ دے نام مبارک اچ اے جیݙی وݙی طاقت ہے کہ سفر آسان ہو ویندے۔ اللہ دے نام مبارک اچ اے جیݙی وݙی طاقت ہے کہ ہوا دیاں موجاں آون، سمندر دیاں موجاں آون، ݙکھیں دیاں موجاں آون، ازمائشیں دیاں موجاں آون، بکھ دیاں موجاں آون، بندے کوں ٻوڑ نہیں سڳدیاں تے ٻݙا نہیں سڳدیاں، کیونکہ بندے دی زبان تے ہر ویلے ہووݨا چاہیدا ہے کیا؟ مزہ نہیں آیا۔ کیا ہووݨا چاہیدا ہے؟ ہر کم دی ابتدا اچ کیا؟ نبی سئیں ہک ٻال کوں اپݨے کھاݨے دے کٹھے ٻلھائے نے، ٻال کوں کھاݨا پئے کھویندے ہن، تے آپ نے اوں ٻال دے مونڈھے تے ہتھ رکھ کے فرمایا، پتر، بسم اللہ پڑھ کے کھا۔ ساݙی پاسے ہک ڳالھ مشہور ہے بھئی، مولوی صاحب دعوت کیتی ڄٹ دی، تے ڄٹ کوں مولوی صاحب ایں شاید نسخے تے عمل کیتے جے آکھسی، مولوی صاحب، او ڄٹ کوں آکھے سی، بسم اللہ پڑھ کے کھاؤ سئیں۔ تے ڄٹ اپݨی توہین سمجھی ہے۔ اوں آکھے سی، بسم اللہ پڑھ کے کھاؤ، ٹکر اچ برکت پندی ہے۔ اوں توہین سمجھی ہے اپݨی۔ اوں آکھے، ایندا مطلب ہے، ایندے کولوں ٹکر تھوڑا ہے، اساں ڈھیر کھاندے ہیں۔ اوں ولا ڄٹ مولوی صاحب دی دعوت کیتی۔ دعوت جلے سامݨے رکھی سی، مولوی صاحب کوں آہدے، دھاڑ دھاڑ کر کے کھا، تیݙے پیو کے نہیں مکدی۔ دھاڑ دھاڑ کر کے کھا، تیݙے پیو کے نہیں مکدی۔ او اللہ دے بندے، بسم اللہ ایں وجہ توں نہیں پڑھیندی، بسم اللہ ایں وجہ توں پڑھیندی ہے، اللہ مسئلے آسان کر ݙیندے۔ بسم اللہ اچ برکت ہے، بسم اللہ اچ طاقت ہے، ہے یا نہیں؟ نوح علیہ السلام دی کشتی ٻݙی ہئی؟ ٻولیندے نہیں بھیا۔ اڄ تساں ساکوں ٻݙیسو۔ ٻݙی ہئی کشتی؟ ٻولو یار۔ اتنا علمی بیان سݨی ٻیٹھے ہو، صاحب ذرا بندہ ٻکرا کھادی ٻیٹھا ہووے تو اوکوں آکھو آ توں ڈاٹ والی دال کھا۔ اوکوں تو تھی ویسی مورکا بخار۔ اساں دی طالب علم ہے۔ ہر کم دی ابتدا اچ کریں اپݨے ٻالیں کوں آکھے سے بسم اللہ کہے نا۔ بسم اللہ والی تے ڳالھ ہی اساں انہاں کوں کرے نہیں۔ کدیں انہاں دے کٹھے ٹکر کھاوݨ نصیب ہی تھیا ہووے تاں۔ کیا خیال ہے؟ جوان اپݨے ٻالیں دے کٹھے کھاݨا کدیں نہیں وی کھادا۔ بسم اللہ پڑھݨ دے نال اللہ سارے کیا کر ݙیندے؟ ٻولو یار۔ سارے مسئلے۔ ہک ٻی ڳالھ سݨاواں اگر اجازت ݙیو تاں۔ یہ اجازت۔ پہلے دور دی بات ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، بہت بڑا ایک جادوگر ہوندا ہئی۔ او جیڑھے ویلے ٻڈھڑا تھئے، اوں وقت دے بادشاہ کوں آکھے، میری زندگی دا کوئی پتہ نہیں، میکوں ایک انٹیلیجنٹ، ذہین، فطین، سمجھدار، بھروسہ مند ٻال ݙے۔ جیڑھے ٻال کوں میں جادو دا فن سکھا ݙیواں۔ بادشاہ نے پورے علاقے دا سرچ کروایا، پوری تحقیق دے بعد ایک ٻچہ سامݨے آیا۔ او ٻال بادشاہ نے جادوگر دے حوالے کر ݙتا۔ جادوگر نے اوکوں جادو سکھاوݨ شروع کر ݙتا۔ تہاݙے کے پچھداں کہ جادوگر نے ٻال دا مطالبہ کیوں کیتا ہئی؟ کہیں وݙے کھنگر دا آکھے آ چا۔ ڄاݨدے ہو کھنگر جیڑھے کہیں کم دے نہیں ہوندے، کیونکہ اوکوں پتہ ہے جادوگر کوں بچپن دی جیڑھی نیچر ہوندی ہے نا، او پتھر دی لکیر ہوندی ہے۔ ٻال چھوٹے لا کوں جیڑھی شے سمجھیسو، اڄ ہی اپݨے ٻالیں کوں بسم اللہ سمجھاؤ، ساری زندگی انشاءاللہ انہاں کوں بسم اللہ نہ بھلسی۔ Nature is not change. جیڑھی شے عادت بݨ ونڄے، او ول تبدیل نہیں تھیندی۔ ایویں یا کائنا؟ میراثیاں کوں ول فوج اچ معرکہ بھرتی پئے کرویندے ہن، تے انہیں جنرل تے میجر کوں آکھے، ساݙی شرط ہے، ساکوں تنخواہ ویلاں دے حساب تے ݙتی ونڄے۔ Nature is not change. عادت جو ہے۔ ٻال کیوں؟ کیونکہ ٻال دی عادت بݨدی ہے۔ ایویں یا نہیں؟ ٻولو یار، ایویں۔ ہݨ میݙو ݙیکھو، ٻال پڄ ڳئے، جادو سکھݨ پئے ڳئے۔ جادوگر چھٹی ݙیوے ہا، ݙیکھݨا میݙو ہے، گھر لڳا ونڄے ہا۔ وت ٻئے ݙینہوار جادوگر دو، ہک ݙینہہ گزریے، ٻیا ݙینہہ گزریے، مہینہ گزریے، 6 مہینے گزریے، نہ سکھدا رہ ڳئے، سکھدا رہ ڳئے، سکھدا رہ ڳئے۔ اللہ دا کرݨا ایہو جیہاں ہویا۔ ہک ݙینہوار جادوگر دا جادو سکھ کے واپس پیا آندا، رستے اچ آئی تے ݙٹھے سی، رستے دے ہک پاسے ہک سفید والیں آلا بندہ ٻیٹھا ہویا ہے، سفید لباس اچ ٻیٹھا ہویا ہے تے اللہ دا ناں ٻیٹھا گھندے۔ کیندا؟ کیندا؟ اللہ، اللہ، بسم اللہ، سبحان اللہ، اللہ اکبر، الحمدللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ او اللہ دا ناں ٻیٹھا گھندے۔ اے ٻچہ ہولیں ہولیں بزرگ دے نال ٻہہ ڳئے تے ݙسا نسی، پتہ نسی لڳݨ ݙتا۔ اڳلا ݙینہوار تھئے، وت وی ٻچہ نال ٻہہ ڳئے۔ تریجھا ݙینہوار تھئے، ٻچہ نال ٻہہ ڳئے۔ ہر شے سکھدا رہ ڳئے، سکھدا رہ ڳئے۔ چوتھے پنجویں ݙینہوار ڈائریکٹ سلام ونڄ کیتے سی۔ آکھے سی، بابا جی، جیڑھا ذکر تساں ٻیٹھے کریندے ہو، جیڑھی ہستی دا ناں تساں ٻیٹھے گھندے ہو، کیا اے ناں میکوں وی یاد کرویندے ہو؟ کیونکہ جݙاں دا میں تہاݙی زبان کے سݨے وی، میݙے کنیں اچ رس گھلیج ڳئی ہے۔ ایویں لڳدا جیویں میݙا سینہ منور تھی ڳیا ہووے۔ اگر اجازت ہووے، میں تہاکوں ٹائم ݙیندا رہواں۔ اوں آکھے، ٹھیک ہے پترا، آ ڳیا کر، اساں تیکوں پڑھا ݙیندے رہسوں، اساں تیکوں سکھا ݙیندے رہسوں۔ اے ٻچہ راہب کے وی ٻہندا ہا، جادوگر کے وی ٻہندا ہا۔ ہݨ کافی عرصہ اوݙو the class we پڑھی کھڑا ہا، اوݙو the class we پڑھی کھڑا، لیکن شکوک و شبہات اچ مبتلا ہا، شش و پنج اچ مبتلا ہا۔ او حق ہے یا اے حق ہے، سکون اے ݙے، لیکن بادشاہ the order ہے جو جادو سکھݨے۔ ایویں شش و پنج اچ آئی، ہک ݙینہوار ایویں واپس پیا آندا، رستے اچ ہک بلا موئی پئی آئی، رستہ بلاک آئی، سارا علاقہ پریشان آئی۔ آکھے سی، اڄ فیصلہ کریندے ہیں، اڄ ݙیہدے ہیں جو اوں سفید ریش بابے دا دین سچا ہے یا جادوگر دا جادو سچا ہے۔ پتھر چاتے سی، پتھر چا کے آکھے سی، بسم اللہ۔ او بابا جو بسم اللہ پکوائی ودا۔ بسم اللہ۔ میݙو ݙیکھو۔ تے نال آکھݨ لڳے، اے مبارک ناں جیندا وی ہے، جو وی ہیں، اللہ ڄاݨدا ناں، ناں سکھیا ودا، جو وی ہیں۔ یا اللہ، میں پتھر تیݙا ناں گھن کے مریندا پیاں۔ جے تیݙا ذکر تے تیݙے ناں اچ برکت ہے، اے بلا مر ونڄے، رستہ صاف تھی ونڄے۔ اگر تیݙے ناں اچ برکت نہیں، تیݙے ناں اچ طاقت نہیں، ول اے نہ مرے۔ میں آپے فیصلہ کر گھنساں جو کݙے طاقت ہے۔ چاتے سی پتھر تے پڑھے سی بسم اللہ، سٹے سی بلا دو تے اللہ نے بسم اللہ دی برکت نال بلا مار ݙتی ہے۔ رستہ صاف تھی ڳئے، لوگیں دی آمد و رفت، سارے ٻال دو ݙیکھݨ پئے ڳئے۔ سارا علاقہ کٹھا تھی ڳئے، متھے چمݨ پئے ڳئے، مبارکاں ݙیوݨ پئے ڳئے۔ واہ واہ، جادوگر دا جادو سکھ آئیں، مسئلہ حل کر ݙتئی۔ ڳالھ پھیلدی پھیلدی بادشاہ تک پھیل ڳئی ہے۔ جیڑھا ٻال تساں بھیجا، اے ٻال ہݨ تکڑا تھی ہے، بلا ماری اس، جادوگر بݨ ڳئے۔ ول ہک وزیر نابینا آئی، بادشاہ نے ٻال کوں سݙایا، آکھݨ لڳا، میں سݨیے جادو دی بڑی مہارت حاصل کر آئیں، ساݙے وزیر جاں اکھیں دا کجھ کریں ہا۔ ٻال آکھݨ لڳے، بادشاہ سلامت، میݙی ڳالھ اگر سݨدے ہو، دل نال سݨ گھنو۔ 35 بلاک آلے ہو، میݙا جملہ ضائع نہ کرائے۔ جیڑھا بسم اللہ پڑھݨ دا عادی ہووے، اللہ دلیر بݨا ݙیندے۔ جیڑھا بسم اللہ پڑھݨ دا عادی ہووے، اللہ بھروسہ مند بݨا ݙیندے۔ کلھا ٻال آئی، بادشاہ خدائی دا دعویٰ رکھدا ہا۔ آکھݨ لڳے، میں یقین نال آہداں، تیݙے وزیر دیاں اکھیں ول آسن، لیکن میں اکھیں نہیں ݙے سڳدا، نہ ہی میں جادو دے ذریعے ݙے سڳداں۔ اکھیں تاں مل ویسن، لیکن بادشاہ وا، ہک اللہ ناں دی ہستی ہے، پتہ نہیں کوݨ ہے، اللہ ناں دی ہستی ہے۔ میں بڑی طاقت ݙٹھی ہے اللہ دے ناں اچ، لیکن میں تیکوں آہداں، اگر میں اللہ دا ناں گھناں، اللہ تیݙے وزیر دیاں اکھیں ݙے ݙیسی۔ اوں آکھیا، اچھا کر۔ جیڑھے ویلے بسم اللہ پڑھیے سی، اللہ نے نابینے کوں بینائی ݙے ݙتی ہے۔ آکھݨ لڳے، اچھا، اے جادو نہیں کیا؟ اوں آکھیا، نہیں، نہیں، اے جادو نہیں، اے تے میݙے اللہ دے ناں دی برکت ہے۔ اوں آکھیا، کیڑھا اللہ؟ کتھوں سکھ آئیں اللہ؟ جادوگر کوں سݙایا ڳئے۔ اوں آکھیا، سئیں، میݙے علم اچ نہیں۔ وت ٻال کوں ماریا ڳئے، سزا ݙتی ڳئی ہے۔ آخر کار آکھیے سی، ہک راہب ہے، جیندے کنے میں اللہ دا ناں سکھ آیاں۔ انہیں راہب کوں پکڑوائے، بزرگ کوں قتل کرا ݙتے نے۔ ہݨ پروگرام پیا بݨدا ہا، ایں ٻچے کوں وی قتل کر ݙیو، ورنہ اے ہر ڳلی اچ بسم اللہ آہدا رہسی، لوگ مسلمان تھیندے رہسن۔ ایکوں گار کرو، ایکوں گار کرو۔ میݙے ݙیکھو، حدیث ہے صحیح، گار کرو ایکوں۔ بادشاہ آپ توجہ کیتی اور آپ دلچسپی کیتی بھئی ایکوں مکاؤ کہیں طرح۔ میں ہک ٹیم تیار کیتی سی اپݨے سپاہیں دی، شاباش، ایں ٻال کوں چاؤ، چا کر کے پہاڑی دی چوٹی تے گھن ونڄو، اتھاؤ پکڑ کے دھکا ݙیو، بس ڳالھ ختم۔ جیڑھے ویلے پولیس تے فوج تے اوندے سپاہی ٻال کوں پکڑے نے، پہاڑ دی چوٹی تے گھن ڳئے۔ ݙیکھو ذرا میݙو، چوٹی تے گھن ڳئے۔ تے اتھاں جیڑھے ویلے ڳئے نا، ایویں پکڑ کے سٹݨ پن، آکھے سی، کھڑو، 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 ہک منٹ، ہک منٹ۔ دلیر ہوندن نا بسم اللہ آلے۔ دلیر، او کھڑو، ہک منٹ۔ انہاں آکھیا، کیا ہئی؟ آکھݨ لڳے، میں جیڑھے ناں دی وجہ توں تہاݙے سامݨے تھیاں، ذرا میکوں ناں دا ذکر تے کرݨ ݙیو۔ انہاں آکھیا، بھائی، اتھاں تیکوں کوئی ناں شاں نہیں بچیندا، خدا ساݙا بادشاہ ہے، تے توں بس ٹائم ضائع نہ کر۔ انہاں آکھیا، بھائی، میں تہاݙے کولوں ہک اجازت منگی ہے، شفقت کرو۔ انہاں آکھیا، چلو سݙ، ہک واری نہ سݙ، ہزار واری سݙ۔ جیندا یقین نہ ہووے، پچھے او ایویں آہدے، ہک واری نہ سݙ، ہزار سݙ۔ اے ٻچہ آسمان دو رخ کر کے آہدے، اللہ، اللہم اکفنیہم بما شئت۔ اے اللہ، میکوں اتنا پتہ ہے جݙاں دی بلا موئی ہے، میکوں اتنا پتہ ہے جݙاں دی وزیر کوں نظر ملی ہے، میکوں اتنا پتہ ہے تیݙے ناں اچ بڑی طاقت ہے، پہاڑ دی کیا مجال کہ تیݙے اڳوں ٹک سڳے۔ اللہ، میکوں نہیں پتہ توں کیویں بچیسیں، پر اے پتہ ہے کہ تیکوں بچاوݨ دی طاقت ضرور ہے۔ اللہ، میکوں انہیں کے بچاویں ہا۔ ایہو کجھ آکھݨ دی دیر ہئی، اللہ دے ناں گھنݨ دی دیر ہئی۔ حدیث اچ آندے، پہاڑ تے زلزلہ آوݨ لڳ ڳئے، پہاڑ ہلݨ لڳ ڳئے۔ تے جیڑھے ویلے پہاڑ ہلے، سارے جیڑھے ڳئے کھڑے ہن، او ایویں ڈھاندے ہوئے تے مردے ہوئے، جے تک تلے پہنچن تے بوٹی بوٹی تھئے پئے ہن، مر ڳئے ہن۔ اے آہستہ آہستہ لہندا ہے، آ کر کے بادشاہ تلے انتظار اچ کھڑا، اوندے اڳوں آ کر کے کھل کے تے مسکرا کے آہدے، بادشاہ، تیݙے اچ ٻئی طاقت ہے، میکوں مروا ݙکھا، میں مارݨ دی طاقت میݙے اللہ دے ناں اچ ہے۔ جیواوے تے اللہ، مراوے تے اللہ، ساری کائنات دا مالک اللہ ہے۔ میݙا یقین ہے اللہ دے ناں اچ طاقت ہے۔ اوں ٻئی ٹیم تیار کیتی ہے، آکھے سی ایکوں گھن ونڄو، سمندر دے اندر گھن ونڄو، کشتی اچ ٻلہاؤ، جیڑھے ویلے سمندر دے درمیان اچ ونڄو، اتھاؤ ایکوں دھکا ݙیوائے، ایکوں بلائیں کھا ویسن، جان چھٹ پوسی۔ جیڑھے ویلے سمندر دی درمیان اچ ڳئے، ٻچہ آکھݨ لڳے، اللہم اکفنیہم بما شئت۔ غوطے کھاوݨ لڳ ڳئے، کشتی پھٹے ترٹݨ لڳ ڳئن، ساری ٹیم ٻݙ ڳئی ہے۔ جیڑھے پھٹے تے ٻال ٻیٹھا ہا، او پھٹا ترݨ لڳ ڳئے۔ آکھو بسم اللہ دی برکت نال ترݨ لڳ ڳئے۔ اے ایویں کہانیاں نہیں، اتھوں سݨیا کر، اتھوں ہلا ݙیندن۔ پھٹا تردا تردا، او سارے کنارے تے کھڑن، ݙیہدے پن بھئی ساری ٹیم مر ڳئی ہے، ٻال ولیا آندے۔ آ ڳئے، آ ڳئے کنارے۔ خان صاحب، وت اساں ول آئے ہوں۔ خان صاحب، آئے کھڑے ہوں۔ اوں آکھے، مار ماریا دا، ایکوں پتہ ہے کیا بلا ہے۔ ہݨ میݙے ݙیکھیں، جیڑھا خدائی دا دعویٰ کرے نا، بندہ جلے ککھ تھی ونڄے نا، اوں آکھے، اوئے ݙیکھ اوئے ٻچے جیونی، ݙسا توں مرسیں کیویں؟ تیݙے کے جان چھوڑݨا وی۔ تے جیڑھے، سݨا ݙیواں ڳالھ۔ جیڑھے ویلے بندہ بسم اللہ دا ذکر کرݨ والا ہووے، اللہ ایسے ٻال کوں ذہین بݨا ݙیندے۔ محاورہ کھل ڳیا ہوندا۔ اوں آکھے، بادشاہ، جے میکوں مارݨا چاہندیں، جیویں میں طریقہ ݙساں اونویں اختیار کریسیں تے میݙے اتے موت آسی، ورنہ کائنا آسی۔ اوں آکھے، جلدی ݙس، جلدی، جلدی، جیویں نا۔ اوں آکھے، پہلے اپݨے سارے مرید تے تیکوں خدا منݨ والا جیڑھا ٹٻر ہے، سارے کوں کٹھا کر۔ اوں آکھے، مسئلہ ہی کائنی، اے آئے ہݨے آئے۔ اڳلی ڳالھ۔ اوں آکھے، سئیں، وت اڳلی ڳالھ ہے، میکوں ساریاں دے سامݨے اچا کر کے کہیں درخت دے نال ٻدھ ݙے۔ ٹھیک ہے، اڳلی ڳالھ۔ اوں آکھے، ول تیں تیر چا پکڑݨے تے اپݨے مجمعے دے سامݨے کھڑ کے رخ اپݨے مجمعے دو ݙے کے تیں آکھݨے، بسم اللہ بربی ھذا الغلام۔ لوکیں کوں آکھیں، میں خدائی دا دعویٰ تاں کرینداں، پر ٻال کوں نمی مار سڳیا۔ ہݨ میں ٻال کوں مریندا پیاں، ٻال دے اللہ دے ناں دی طاقت نال۔ اوں آکھے، مسئلہ ہی کائنی، وے بابا، توں مر ویسیں۔ اوں آکھے، وت ݙیکھ۔ مشرک اونویں بے عقل ہوندے۔ ایں ہے کہ ٻلی ہݨے جان چھٹدی ہے۔ ایکوں اے پتہ کائنا ٻال وچ کہاݨی ٻی پاتی کھڑا۔ تہاکوں سمجھ آئی ہے؟ میں سمجھے نا۔ کوئی نہیں آئی سمجھ۔ 2 وڄے کیکوں سمجھ آ سڳدی ہے؟ اوکھا کم ہے۔ ہاں۔ میں بس کتھاں ٻیٹھا پچھدا تے کیندے کے ٻیٹھا پچھدا۔ ایݙے ݙکھائے۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! بھائی تنویر صاحب کوں اللہ جزائے خیر ݙے۔ چلو، ساہی تے کڈھوائی سی۔ توجہ ہے انشاءاللہ۔ ہݨ میرے ݙیکھو، بادشاہ آکھے مسئلہ ہی کائنی۔ سارا علاقہ کٹھا تھی ڳئے تے ساری دنیا آ ڳئی ہے۔ ٻال کوں ٻدھ ݙتے سی، لیکن ٻال دے چہرے دی مسکراہٹ نہیں مکا سڳیا۔ تیر چھکے سی۔ اوں آکھیا، او جھلیج، تیر بعد اچ ماریں، پہلے رخ ٹٻر دو کر۔ ساریاں کوں آہدے، اوئے میاں، میں بڑا زور لائے، حال ݙے سارا۔ او پہاڑ والا وی تے سمندر والا وی۔ شاباش، جلدی کر۔ ول ایویں گیت کھڑا ڳندا، جی آ سئیں، میݙی ٹیم مر ڳئی ہے، میں ناکام تھیاں، ہݨ ایندے اللہ دا ناں پیا گھنداں۔ تے چھکے سی تیر، بسم اللہ پڑھ کے مارے سی، تے ٻال دے ایویں سینے چ لڳے، ٻچہ شہید ہو ڳئے۔ تیر کمان بھکا سٹے سی، تے ساریاں دو ݙیکھ کے آہدے، ہݨ کوئی خطرہ نہیں، ہݨ اڄ دے بعد میں کلھے دی ربوبیت چلسی، ہݨ میں ہی خدا ہاں، ساریاں باتاں مک ڳئن۔ سارا علاقہ ہتھ کھڑا کر کے آہدا کھڑا، وے بادشاہ وا، ساکوں چٻل نہ بݨا۔ ایندا مطلب ہے تیݙے وچ طاقت کائنا ہئی، طاقت ٻال دے اللہ آلے ناں وچ ہئی۔ ساݙا وی اعلان ہے، آمنا برب ھذا الغلام۔ اساں تیکوں رب نہیں منیندے، اساں اوکوں رب منیندے جیندے ناں وچ طاقت ہے۔ اساں اوکوں رب منیندے جیندے ناں وچ قوت تے برکت ہے۔ سارا علاقہ مسلمان ہو ڳئے، بادشاہ گھبرا ڳئے، کیا تھی ڳئے؟ بندیں کوں ودا پکڑیندا تے ذبح ودا کریندا۔ کݙہیں سورۃ البروج پڑھ ترجمے نال، تیکوں اے سارے علاقے دا منظر سمجھ آ ویسی۔ ایویں پکڑیندا ودا، آرڈر ݙتے سی اپݨی ٹیم کوں کہ وݙے وݙے تیل دے کڑاہے جلا ݙیو۔ تیلیں دے کڑاہے جلائے ڳئن، سارے مسلمانیں کوں کٹھا چا کیتے سی، پکڑ پکڑ کے کڑاہے چ سٹے سی۔ ہک عورت آ ڳئی ہے، جیندے نال سڄے پاسے ٻال ہا، کھٻے پاسے وی ٻال ہا، تے ہک ٻال چھاتی نال لڳا ہویا۔ آکھیا سی، ݙسا، ٻال دا رب سچا یا میں؟ آکھݨ لڳی، اوئے کملا، ٻال دا رب سچا ہے، جیندے ناں نال بلا موئی آئی۔ ٻال دا رب سچا ہے، جیندے ناں نال وزیر کوں اکھاں ملیاں۔ ٻال دا رب سچا ہے، جیندے ناں نال نال ٻال دی شہادت ہوئی ہے۔ اوں ول کیا کیتے؟ سڄے پاسے والا ٻال پکڑ کے ماں دی ممتا دے سامݨے ٻڑکدے کڑاہے چ پا ݙتے سی۔ بھئی ماں دی ممتا متاں موم تھیوے، متاں اے میکوں رب منے۔ ٻئے ٻال کوں پکڑے، گھر ٻیٹھے اسلام مل ڳئے، قدر نسے کریندے۔ ساݙے گھر ٻیٹھے ساکوں ایمان مل ڳئے، اساں ایمان دا حیا نہیں کریندے۔ انہاں کے ونڄ پچھ جنہاں نے ملک پاکستان دی خاطر اپݨے ٻچے کوہائے ہن، انہاں کے ونڄ پچھ جنہاں نے حضرت خبیب، حضرت خبیب تختۂ دار تے چڑھ ڳیا ہا۔ اسلام زندہ ہوتا ہے ہر شہید کی شہادت کے بعد۔ حضرات، اسلام خون منگدے تے تاں پھلدے پھلدے، اساں اڄ تک کوئی قربانی نہیں ݙتی۔ ݙوجھا ٻال پکڑ کے کڑاہے چ سٹے نے۔ ماں چپ کیتی کھڑی ہے، ول وی آہدی کھڑی ہے، میݙے ٻچے لڳے ڳئے، لیکن میݙا ہکو نعرہ ہے کہ برکت ہے تے ٻال دے اللہ دے ناں وچ۔ ٻال کھیر پیوݨ والا، چھاتی نال لڳا ہویا۔ تصور کرو ذرا، تصور۔ ایویں ٻچے کوں چھکیا ڳئے تے ماں ایویں ہتھ کر کے، ماں، ماں ہوندی رہندی ہے۔ ہر دنیا دا ݙکھ برداشت کریندی ہے، پر ٻالیں دا ݙکھ تے ٻالیں دی بکھ ہکو رشتہ ہی جیکوں ماں آہدن، برداشت نہیں کر سڳدی۔ اماں مر ونڄے تے پیو کݙاہیں اماں نہیں بݨ سڳدا۔ ابا مر ونڄے تے ماں ابا وی بݨ سڳدی ہے، اماں وی ہوندی ہے۔ اللہ نے بڑی برکت رکھی ہے۔ جیڑھے ویلے سڄا ڄایا ٻال پکڑ کے کڑاہے چ پاتے نے، بھنیجݨ لڳ ڳئے۔ کیا گزری ہوسی اوں اماں دے نال؟ تے ہݨ ݙٹھے بادشاہ بھئی اے منݨ تے آ ڳئی ہے۔ ول پچھے سی، ݙسا میں رب ہاں یا ٻال دا رب رب ہے؟ اڄاں ایں ماں زبان کائنا کھولی ہئی۔ واہ وے اللہ، تیری قدرت تے قربان ونڄاں، جیڑھا ٻال تیل دے کڑاہے اچ پکوڑا ودا بݨدا، اللہ نے اوندے وچوں آواز پیدا کر ݙتی ہے۔ ٻچہ آکھݨ لڳ ڳیا، اماں، خیال کریں ہچکچاویں نہ، خیال کریں گھبراویں نہ، تیکوں نہیں پتہ، اے ایویں تیل دا کڑاہا نظر آندا پئے۔ اماں، اے تاں میں ہݨے اندر آیاں، ایویں لڳدے جیویں اللہ نے ابراہیم نبی واسطے گلزار بݨائی ہے۔ اللہ دے ناں وچ برکت ہے۔ اماں، دیر نہ لا تے پشتے نہ تڑوا، آ تے کڑاہے چ پیر چا رکھ۔ اللہ نے کڑاہے کوں گلزار بݨا ݙتے۔ اللہ پاک آہدے، میں تہاݙیاں ساریاں بھائیں ختم کر ݙیساں جے میݙا ناں عام چا کرو۔ میں اللہ ساریاں برکتاں پیدا کر ݙیساں جے میݙا ناں عام چا کرو۔ میں اللہ سارے مسئلے سدھے کر ݙیساں جے میݙا ناں عام چا کرو۔ ہر کم دی ابتدا اچ بسم اللہ پڑھݨا تیݙی ذمہ داری ہے، ہر مسئلے کوں حل کر ݙیوݨ رب دی ذمہ داری۔ اچی آکھو۔ ہݨ اڄ دے بعد انشاءاللہ ہر کم توں پہلے کیا پڑھݨے؟ بولو بھائی، کیا پڑھݨے؟ بسم اللہ۔ بڑی برکت ہے وی ایندے اچ۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ اٹھݨا نہیں، میں تقریر ہݨ شروع کرݨی۔ ہک فرمائشی بڑی بچا کے میں رکھی ہوئی ہئی بھئی 35 بلاک تہاکوں سݨیساں۔ آکھو تاں سݨیناں؟ جے دل نال آکھو تاں۔ اڄ رات بݨ کے آئی، رحمت بھرا آئی، رحمت بھرا خزانہ۔ اڄ رات بݨ کے آئی، رحمت بھرا خزانہ۔ اڄ رات بݨ کے آئی، رحمت بھرا خزانہ۔ امت نبی دے کیتے، امت نبی دے کیتے بخشش دا ہے بہانہ۔ اڄ رات بݨ کے آئی، رحمت بھرا خزانہ۔ اڄ رات بݨ کے آئی، رحمت بھرا خزانہ۔ عرشاں توں فرشاں تائیں، فرشاں توں عرشاں تائیں۔ سبحان اللہ دا فائدہ ہی کائنی، چپ چنڳی ہے، تاکہ باقی مسلک آلے جو ݙیکھن انہاں کوں پتہ لڳے بھئی مولوی نال ٹھیک تھیندا پئے۔ ہیں؟ او میرا بھرا، جے حوصلہ افزائی کرو تاں میں بڑی محنت کیتی ہے، نہ تے او تساں اپݨے گھر تے میں اپݨے گھر۔ توجہ ہے انشاءاللہ؟ تھکے تے نہیں ٻیٹھے؟ لیلۃ القدر دے حوالے نال ایویں جذبات دا اظہار ہے، ہے نا سئیں؟ عرشاں توں فرشاں تائیں، فرشاں توں عرشاں تائیں، عرشاں توں فرشاں تائیں، فرشاں توں عرشاں تائیں، اللہ دے نور دیاں ہر سمت ہن شعاعیں، اللہ دے نور دیاں ہر سمت ہن شعاعیں۔ انمول ہر گھڑی ہے، انمول ہر گھڑی ہے، موسم ہے ٻہوں سہاݨا۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ امت نبی دے کیتے بخشش دا ہے بہانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ عرشاں توں اڄ زمین تے آئے ملک تمام ہن۔ زور دا۔ ملک دا معنی فرشتے، ایویں نا سئیں؟ عرشاں توں اڄ زمین تے آئے ملک تمام، پڑھدے پئے مومناں تے خالق ولوں سلام، پڑھدے پئے مومناں تے خالق ولوں سلام۔ اے غافل نہ بݨ وے توں وی، غافل نہ بݨ وے توں وی، اللہ دا پڑھ ترانہ۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ امت نبی دے کیتے بخشش دا ہے بہانہ، اڄ رات بݨ کے آئی، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ راتاں ہزار واراں ہک لیلۃ القدر توں۔ ہک واری ول۔ راتاں ہزار واراں، راتاں ہزار واراں ہک لیلۃ القدر توں۔ پچھ لے قرآن کولوں محبوب ذی فخر توں، پچھ لے قرآن کولوں محبوب ذی فخر توں۔ رو رو کے رب منا لے، رو رو کے رب منا لے، کر سجدے عاجزانہ۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ امت نبی دے کیتے بخشش دا ہے بہانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ اڄ رب دی ذات کولوں پاسن او براتاں، اڄ رب دی ذات کولوں پاسن او براتاں، ذکر خدا دے اندر کٹیاں جنہاں نے راتاں، ذکر خدا دے اندر کٹیاں جنہاں نے راتاں۔ اوئے تر ڳئے او نال رب دے، تر ڳئے او نال رب دے، لایا جنہاں یارانہ۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا۔ دے کیتے بخشش دا ہے بہانہ۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ قرآن وچ تراویح حافظ رہے سݨاندے۔ اللہ پو مٹی دیاں کندھاں۔ توجہ ہے انشاءاللہ۔ نعرہ تکبیر۔ اڄاں چنڳا بھلا حال کرݨے تہاݙے نال، ٹھیک ہے نا سئیں؟ اٹھ دیڳاں پکیاں پن، میں پچھ کے آیا۔ ہاں، انشاءاللہ۔ قرآن وچ تراویح حافظ رہے سݨاندے۔ اے میں مصرع پڑھدا پیاں تے ایں مصرع جیلے مکاواں، ول تہاݙی محبت ݙیکھساں۔ جے چلسی تے اڳتے سݨیساں پوری، نہ تے مکا ݙیساں۔ صلاح دی ڳالھ ہے سئیں، زبردستی کوئی نہیں۔ قرآن وچ تراویح حافظ رہے سݨاندے، سݨ کے قرآن مومن درجے رہے ودھاندے، سݨ کے قرآن مومن درجے رہے ودھاندے۔ اوئے کل انشاءاللہ ہوسی، کل انشاءاللہ ہوسی جنت دے وچ ٹھکاݨا۔ اڄ رات بݨ کے آئی، لڳدا ہے تہاݙی صلاح ہے۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ امت نبی دے کیتے بخشش دا ہے بہانہ۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ اللہ دے اڄ فرشتے ہر کہیں نوں ݙسدے پئے نے، اللہ دے اڄ فرشتے ہر کہیں نوں ݙسدے پئے نے۔ رحمت دے موتی چݨ لو، عرشاں توں وسدے پئے نے۔ رحمت دے موتی چݨ لو، عرشاں توں وسدے پئے نے۔ لٹ لو خزانے رب دے، لٹ لو خزانے رب دے، زندگی دا کوئی وسا نہ۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ امت نبی دے کیتے بخشش دا ہے بہانہ۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ روزے دا شان پچھݨئی، پچھ سوہݨے مصطفیٰ توں۔ اے کم از کم ایں چوک تک تے ایں چوک تک تے آواز ونڄے۔ پتہ ہے تہاکوں اے چوکیں دا کہ کہیں نہیں پتہ؟ مطلب اے گیٹ والا رستہ سمجھو، اے ایݙے سڄے کھٻے آواز پہنچاؤ۔ روزے دا شان پچھݨئی، پچھ سوہݨے مصطفیٰ توں، سئیں دے صحابہ کولوں یا شاہ کربلا توں۔ ڄاݨدے ہو شاہ کربلا حضرت حسین ابن علی رضی اللہ عنہ؟ ایݙے ݙیکھو ذرا، ولا میں پڑھداں، ذرا غور کریں۔ ایویں مسجد گونج ونڄے اگر اہل بیت دے دیوانے ہو تاں۔ روزے دا شان پچھݨئی، پچھ سوہݨے مصطفیٰ توں، سئیں دے صحابہ کولوں یا شاہ کربلا توں۔ ابن علی نے کیتا، ابن علی نے کیتا دسویں دے دن قضا نہ۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ مل تیرے ہک روزے دا جنت۔ حیرت توں ودھ ݙسینداں۔ رو مل تیرے ہک روزے دا جنت توں ودھ ݙسینداں۔ اپݨا دیدار ݙے کے وعدے نوں ہاں پلیندا۔ اللہ پیا آہدے، اپݨا دیدار ݙے کے وعدے نوں ہاں پلیندا۔ رڄ رڄ کے اڄ نظارے، رڄ رڄ کے اڄ نظارے، لٹ لو میرا دیوانہ۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ امت نبی دے کیتے بخشش دا ہے بہانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ کالی قبر دے کیتے اوئے غافل عمل کما لے، وقت فنا توں پہلے رب تے نبی منا لے۔ کالی قبر دے کیتے غافل عمل کما لے، وقت فنا توں پہلے رب تے نبی منا لے۔ اے بݨ کے خدا دا باغی، بݨ کے خدا دا باغی، کوݙی دے مل وکا نہ۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ روزے نماز مولا ہر کہیں دے کر قبول۔ آخری شعر، آمین آکھسو انشاءاللہ۔ روزے نماز مولا ہر کہیں دے کر قبول، طاہر جہیں عاصیاں تے رحمت دا کر نزول۔ طاہر جہیں عاصیاں تے رحمت دا کر نزول۔ روزے نماز مولا ہر کہیں دے کر قبول، حیدر جہیں عاصیاں تے رحمت دا کر نزول۔ ہک وار توں وکھا ݙے، ہک وار توں وکھا ݙے، بار بار توں وکھا ݙے، عربی دا آستانہ۔ اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ امت نبی دے کیتے بخشش دا ہے بہانہ، اڄ رات بݨ کے آئی رحمت بھرا خزانہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام، سلام، سلام هي حتى مطلع الفجر۔ اللہ عمل دی توفیق بخشے۔ جلال وجهك ولعظيم سلطانك۔ لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ اللهم أنت الله لا إله إلا أنت، أنت الغني ونحن الفقراء۔ اللهم أنت القوي ونحن الضعفاء۔ یا اللہ، جتنا مسلمان بیمار ہن، سب کوں شفا عطا فرما۔ یا اللہ، جتنا مقروض ہن، ساریں کوں قرضیں توں نجات عطا فرما۔ یا اللہ، جتنا پریشان حال ہن، سب دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ، جنہاں دے والدین، بھیݨیں، بھرا، رشتہ دار فوت ہو ڳئن، چلے ڳئن، اللہ، سب دیاں قبراں منور فرما۔ یا اللہ، مظلوم مسلماناں فلسطینیاں دی مدد فرما۔ یا اللہ، مسجد اقصیٰ دی حفاظت فرما، حرمین شریفین دی حفاظت فرما۔ یا اللہ، جیڑھے جیڑھے تیݙے بندے ناجائز قید اچ ہن، انہاں دیاں رہائیاں فرما۔ یا اللہ، ساݙے اتے اپݨی رحمت فرما۔ اے اللہ، اساں بڑے گناہگار ہیں، پروردگارا، ساݙے گناہیں کوں معاف فرما۔ اے اللہ، طاق رات ہے، تیݙے بندے ساری رات جاڳدے رہ ڳئے، تیݙے دین کوں سݨدے رہ ڳئے، قرآن سݨدے رہ ڳئے، تیݙے پاک پیغمبر جناب مصطفیٰ کریم علیہ السلام دا فرمان سݨدے رہ ڳئے۔ اللہ، ساݙا ٻہݨا تے سݨنا قبول فرما۔ یا اللہ، ایندے بدلے چ ساݙے گناہ معاف فرما۔ یا اللہ، ساݙیاں غلطیاں معاف فرما۔ یا اللہ، ساݙیاں کوتاہیاں معاف فرما۔ یا اللہ، ساݙے جیہاں گناہگار کوئی نہیں، تیݙے جیہاں بخشݨ ہار کوئی نہیں۔ اللہ، ساݙے گناہیں کوں معاف فرما۔ یا اللہ، اپݨی رحمت دا نزول فرما۔ اللہ، برکت نصیب فرما۔ اللہ، اتفاق نصیب فرما۔ بے روزگاریں دے رزق اچ فراخی عطا فرما۔ بے اولادیں کوں نیک نرینہ اولاد عطا فرما۔ تمام مسلمانیں دی زندگی تے ٻالیں ٻچیں تے گھریں اچ برکت عطا فرما۔ یا اللہ، سب کوں اتفاق نصیب فرما۔ جھیڑے جھڳڑیں کے بچا، آپس دی محبت تقسیم کرݨ دی توفیق عطا فرما۔ اللہ، جنہاں بھیݨیں دے بھرا نہیں، انہاں کوں ویر نصیب فرما۔ جنہاں بھراواں دیاں بھیݨیں نہیں، انہاں کوں بھیݨیں نصیب فرما۔ اللہ، تیݙے سوا ساݙا کوئی نہیں۔ اللہ، سفید والاں آلے، اے ادھی رات the time ہے، سحری دا وقت ہے۔ اللہ، تیݙے سامݨے جھولی پھیلا کے پندے ہیں، پروردگارا، ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، تیکوں تیݙی رحمت دا واسطہ۔ یا اللہ، اڄ ساݙے تے راضی ہو ونڄ۔ یا اللہ، اڄ ساݙے تے راضی ہو ونڄ۔ یا اللہ، اڄ ساݙے تے راضی ہو ونڄ۔ اللہ، تیکوں تیݙے 99 صفاتی ناویں دا واسطہ ہے۔ اللہ، ساݙے تے راضی ہو ونڄ۔ اللہ، ساݙے گناہیں کوں معاف فرما۔ یا اللہ، ساکوں شرمندگی کے بچا۔ اللہ، ساکوں رسوائی کے بچا۔ اللہ، جنہاں دے ماں باپ زندہ حیات ہن، اللہ، اے رحمت دے کارخانے ہن۔ اللہ، انہاں دی زندگی اچ برکت پا۔ اللہ، ساکوں پیو ماں دے بغیر نہ رکھ۔ جنہاں دے ماں باپ زندہ حیات ہن، صحت والی زندگی نصیب فرما۔ جنہاں دے ماں باپ فوت ہو ڳئے ہن، میݙے والد محترم سمیت سب دی قبر آسان فرما۔ یا اللہ، ساݙی ݙاݙی، ساݙے ݙاݙا، نانی، نانا، رشتہ دار، دور دے، قریب دے، جیڑھے جیڑھے فوت ہو ڳئے ہن، اللہ، تیݙے فیصلے تے راضی ہیں، لیکن ساݙی دلی دعا ہے، آخرت دے مصائب کے انہاں کوں محفوظ فرما۔ اللہ، شیطان دے پھندیں کے بچا۔ اللہ، جنات دے حملیں کے بچا۔ اللہ، شرمندگی رسوائی کے بچا۔ اللہ، بار بار اپݨے گھر مکہ دی زیارت نصیب فرما۔ اللہ، بار بار روضہ رسول دی حاضری نصیب فرما۔ یا اللہ، مسجد اقصیٰ تے قبلہ اول کوں نجات عطا فرما۔ اللہ، ساکوں نہ آزما، اساں ایمان دے کمزور ہیں مالکا، اپݨی کمزوری دا اعتراف کریندے ہیں۔ اللہ، جیویں ابابیلیں دے ذریعے بیت اللہ دی حفاظت کیتی ہاوی، اللہ، تیکوں تیݙی طاقت دا واسطہ ہے، مسجد اقصیٰ دی حفاظت فرما۔ اللہ، مظلومیں تے ظلم نہیں ݙٹھا ویندا، چھوٹے چھوٹے ٻچیں دے چھلنی تھئے ہوئے چہرے، اللہ، اداس بھری داستان ہے۔ مالکا، اپݨی رحمت فرما۔ اللہ، ساݙے گناہاں دو نہ ݙیکھ، اپݨی رحمت دو ݙیکھ کے ساݙی مدد فرما۔ اللہ، ملک پاکستان دی خیر فرما۔ اللہ، اسلامی سرحدیں دی حفاظت فرما۔ اللہ، ساݙے کولوں جیڑھا کجھ ہے، تیݙے فضل و کرم دا نتیجہ ہے۔ اللہ، ساکوں آکڑ تے تکبر کے بچا۔ اللہ، ساکوں دشمنیں دے شر کے بچا۔ اللہ، ساکوں شیطان دے شر کے بچا۔ اللہ، ساکوں اپݨے در دا جھکݨ والا بݨا ݙے۔ اللہ، ساکوں نمازی بݨا ݙے۔ اللہ، ساکوں جھکݨ والا بݨا ݙے۔ اللہ، ساکوں پنݨ والا بݨا ݙے۔ اپݨے در دے اڳوں ساکوں منگݨ والا بݨا ݙے۔ یا اللہ، لکھ گناہگار ہوسوں، جے 100 قتلاں دے قاتل کوں تیݙی رحمت معاف کر سڳدی ہے، اساں اڄ بغیر معافی دے تیݙے گھر دے ٻاہر نکلوں، یا اللہ، تیݙی رحمت دا کیا فائدہ ہے؟ اللہ، تیݙی رحمت دا ٹھاٹھے مریندا سمندر ہے۔ یا اللہ، لیلۃ القدر دی برکت نال ساکوں معاف فرما۔ اللہ، جیڑھے جیڑھے بندے فوت ہو ڳئے، حاجی عبدالقیوم انصاری صاحب بڑے مخلص ملنسار ہن۔ اللہ، تیݙے کے پہنچ چکے، اللہ دا بندہ، ایہاں زندگی دیاں کیتیاں ہویاں نیکیاں قبول فرما۔ یا اللہ، اوندی قبر منور فرما۔ ڈاکٹر ساجد حمید انصاری صاحب مسیحا صفت انسان ہا، یا اللہ، اونجاں نیکیاں کیتیاں ہویاں اوندے قبر دے اندھارے کوں ختم کر ݙے۔ اللہ، اونجے نیکیں دے بدلے چ اوکوں جنت نصیب فرما۔ یا اللہ، اے جیڑھے تیݙے بندے اتھاں تیݙے گھر اچ جمع ہن، اللہ، تیکوں تیݙی خدائی دا واسطہ ہے، ساکوں منگݨ دا ݙا نہیں آندا۔ بس ایہا دعا ہے، جے تک زندگی ݙے اسلام والی ݙے۔ اللہ، جیڑھے ویلے موت آوے، مردے ٹائم کلمے دی دولت نصیب فرما۔ اللہ، شرمندگی والی موت کے بچا۔ اللہ، جیکوں دھیریں پتر ݙتے نہیں، انہاں کوں اپݨے پیو ماء دے اکھاں دی ٹھنڈک بݨا۔ یا اللہ، ساریاں دے اولادیں دی حفاظت فرما۔ یا اللہ، ساریاں دے اولادیں کوں نیک بݨا۔ یا اللہ، ساریاں دے اولادیں دے نصیب چنڳے بݨا۔ یا اللہ، جیڑھے بے اولاد ہن، انہاں دیاں جھولیاں اولادیں کے بھر ݙے۔ اللہ، جیڑھے جیڑھے دنیا اچ بیچارے بکھے ہن، بے روزگار ہن، غریب ہن، مسکین ہن، اللہ، تیݙے در دے محتاج ہن، خاص اپݨی غیبی مدد نال انہاں دا روزی وسیع فرما۔ یا اللہ، ساکوں قبر دے عذاب کے ݙر لڳدے، اللہ، ساکوں عذاب قبر کے بچا۔ یا اللہ، ساکوں قیامت دی پکڑ کے بچا۔ یا اللہ، ساکوں موت دی سکرات کے بچا۔ یا اللہ، ساکوں قیامت آلے ݙینہہ تیݙے سامݨے کھڑے تھیوݨ کے ݙر لڳدے، اپݨی زندگی دا تیݙے سامݨے حساب ݙیوݨ دا ݙر لڳدے۔ اللہ، جنت وی ݙے پر بغیر حساب دے ݙے۔ اللہ، جنت وی ݙے پر بغیر حساب دے ݙے۔ اللہ، تیݙے نعمتیں دا حساب نہیں سے ݙے سڳدے۔ اللہ، ساکوں شکر گزار بݨا۔ یا اللہ، اساں گناہگار ہیں، ساݙے گناہ معاف فرما۔ یا اللہ، جیڑھے لوگ بے آسرا، بے سہارا ہن، اپݨی رحمت نال انہاں دی مدد فرما۔ اللہ، جے حضرت ابراہیم نبی واسطے باغ گلزار بݨا سڳدیں، اللہ، ساݙے ملک دی وی مدد فرما، اسلام دا بول بالا فرما۔ اللہ، خیانت کے بچا، اللہ، بددیانتی کے بچا، اللہ، چغلی، حسد، تعصب کے بچا۔ اللہ، اپݨے بندے نال پیار کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، عید قریب ہے، کئی یتیم ہن جنہاں دی عید مشکوک ہے۔ یا اللہ، کئی بیوہ عورتاں ہن جنہاں دی عید بڑی عجیب ہے۔ یا اللہ، کئی لوگ ہن جنہاں دے عید آلی وار گھریں چ رووݨ ہووݨے۔ اللہ، انہاں سارے بے سہاراں دی مدد فرما۔ اللہ، سب کوں خوشیاں نصیب فرما۔ اللہ، مراکز، مدارس، مساجد دی حفاظت فرما۔ اللہ، تیرا وعدہ ہے، جیڑھا بندہ تیرے ݙر کے تیرے سامݨے رو پوے، اللہ، اوندی ہنج تلے ڈھاہݨ کے پہلے معاف کر ݙیندیں۔ اللہ، معاف فرما۔ اللہ، ساکوں معاف فرما۔ اللہ، ساکوں رمضان مکݨ کے پہلے پہلے معاف فرما۔ یا اللہ، اے رحمت بھرا خزانہ لڳا ڳیا، جے تیں ساکوں معاف نہ کیتا، اللہ، ݙسا تیݙی رحمت دا کیا فائدہ ہے؟ یا اللہ، اساں تیݙے کے معافی منگدے ہیں، اڄ دے بعد گناہ نہ کریسوں۔ اللہ، اڄ دے بعد بغاوت نہ کریسوں۔ اللہ، اڄ دے بعد تیݙی نافرمانی نہ کریسوں۔ اوئے طاقتور ذات آ، ساݙے گناہاں تے رحمت دی قلم پھیر ݙے۔ یا اللہ، میݙی اماں کوں صحت آلی زندگی نصیب فرما۔ یا اللہ، ساݙے ٻچیں دو خیر فرما۔ یا اللہ، جیڑھے لوگ غریب ہن، بے سہارا ہن، انہاں کوں اپݨی رحمت نال انہاں دی مدد فرما۔ یا اللہ، عید دا موقع ہے، اپݨے سارے بندیں دی حفاظت فرما۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ یا اللہ، اساں بڑے نااہل ہیں، ساݙے بابے، ساݙیاں ماواں نے ساݙی خاطر قربانیاں ݙتن، اساں انہاں دے دل ݙکھائی ودے ہیں۔ اللہ ساکوں انہاں دی خدمت کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ ساکوں قرآن دا پیار نصیب فرما۔ یا اللہ ساݙے جیڑھے نوجوان بھرا جوانی اچ فوت ہو ڳئے، اللہ انہاں دیاں قبراں منور فرما۔ یا اللہ ساکوں نمازی بݨا۔ یا اللہ ساکوں حیا نصیب فرما۔ یا اللہ جیڑھا رزق ݙیویں حلال نصیب فرما۔ یا اللہ ساکوں دھیریں بھیݨیں دا پیار نصیب فرما۔ اللہ ساکوں عید دے موقع تے دھیریں کوں سینے نال لاوݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ ساکوں عید دے موقع تے اپݨے بھیݨیں نال پیار نصیب فرما۔ یا اللہ ساکوں دریا دل بݨا۔ یا اللہ ساݙیاں سختیاں دور فرما۔ اللہ توں کریم ہیں، کرم فرما۔ یا اللہ توں رحیم ہیں، رحم فرما۔ یا اللہ توں غفور ہیں، ساکوں معاف فرما۔ یا اللہ ساݙے گناہاں کوں معاف فرما۔ اللهم اغفر لنا جميع المؤمنين والمؤمنات۔ اللهم اغفر لنا جميع المؤمنين والمؤمنات۔ اللهم اشفهم شفاء كاملا عاجلا۔ اللهم نسألك الجنة الفردوس۔ اللهم نسألك الجنة الفردوس۔ اللهم نسألك الجنة الفردوس۔ اللهم أجرنا من النار۔ اللهم أجرنا من النار۔ اللهم أجرنا من النار۔ اللهم انصر الإسلام والمسلمين في كل مكان في الدنيا۔ اللہ تیری رحمت دے بغیر گزارا نہیں، ساݙے اُتے اپݨی رحمت فرما۔ ساݙا ݙیکھݨ تیری رحمت نال ہے، ساݙا سُݨݨ تیری رحمت نال ہے، ساݙی خوشی تیری رحمت نال ہے۔ اللہ ساں کنے اپݨی رحمت کوں دور نہ فرما، ساݙی زندگی دے اُتے اپݨی رحمت فرما۔ یا اللہ ساݙی دعا قبول فرما۔ یا اللہ ساݙی دعا۔ اللهم إنك عفو تحب العفو فاعف عنا۔ اللهم إنك عفو تحب العفو فاعف عنا، فاعف عنا، فاعف عنا۔ اللہ معاف کر ݙے، اللہ راضی ہو ونڄ۔ اللہ عقیدہ توحید نصیب فرما، شرک بدعت کے محفوظ فرما۔ یا اللہ ساݙے روزے قبول فرما۔ یا اللہ ساݙے صدقے قبول فرما۔ یا اللہ ساݙے تراویحاں قبول فرما۔ یا اللہ ساݙے وعظ قبول فرما۔ یا اللہ ساݙیاں تلاوتاں قبول فرما۔ یا اللہ اساں تیرے پیغمبر دے امتی ہیں، گناہگار ضرور ہیں، پر مہربانی کر ساݙے تے فضل و کرم فرما۔ یا اللہ ساکوں شکر گزار بݨا۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وأهل بيته وذريته أجمعين برحمتك يا أرحم الراحمين۔